فنونا مكتتال تركبوز خبركم تعزبتنا كما يتمسيوم نلوم سوني 4 نحس ساعة 9 استرالوا هاجراون زيناتات حيزنا لكم كريمنا لونام نمكتتالكم بخبر الزعدم استيفانوس قرمايم بغندي أرست زينا دما فلم عمتاو فستيفال إيرتراويان نبرت أمريكا كاب حادك ساب سلسة نحسة بالعلم معرك تخايدوم ما محدار زوبا قاش باركا عودة سبورت مدنفع بعطو بيسرح كم زولو تحبيرهم أبنوز زوبا حمل مالو بحرقا قاش شاوحج عستر تحاد السبات ميتوم فليلوخ بريزيدنت دونالد ترامب أب روسيا مبصح كفت مخانو بيت صحفة كرملين حبيرهم نيوكرين نامنيتون متصنبار زقبر زلو تصعري كاندت انك كنات يوكرين مخانو هنغاري قليصام فيليبينسن هندن أب بحر دو بتشاينا حبراو لممر حيل بحريا كايدن عمتاو فستيفال إيرتراويان نبرت أمريكا زحلف قدام سنبت بعشحة زقصور زيغاتاتن عدمات عروخ إيرتران أبسترخبلو بالعول هاجراون تقاليعهم بزعبا زيستدالو واتسابس أبالو غرمسكال غرزجير كقربويم مبل 51 فستيفال إيرتراويان نبرت حبرات منغستات أمريكا كاب حدك ساب سلسة نهاسة بتساتفو أشحات إيرتراويان كمون أعرق إيرتراويان وصاتنيثات أب كتما تريسي كاليفورنيا بالعلم عرق تخايدو حلفتي أوهاديش مقل فستيفال ويزرو يودي تسفى مريامن أتو الأزار أبراهامن أبزس معوكال فستيفال بحلنان كبرتاتنان زنصبار قلو مقلس حدنتنان سنيتنان كمزخونة بمقلاس معاوث نايزي هاقراو نقدت أبركتونز قبرو مقويسام فصامة قدات إمباسي إرترا أتو برهانة قبري واتبوغنو نايلة زبان فستيفال أفولين أقداسن تاريخة ومدرخي كان عمه الله بمقلاس نتساتفتن أبالات أوهاديش مقلن كمون نسنة أبواويان هرسانات منسيات ولدن ودابتات المسقامة أغريبو كنتيبا أنقاديت كتما تريسي مسيس نانسي يانغ بوغنا نستقبل اللعدمة دحرم مسقان كابتو مقرأة إيرتراويان بحفشة بفقر السراح سعرن سنة سرعة زلل مخانو بمتكاس بهالوخم كبرتاتكمن لمنساتكمن عقيبكم أبزلخم الكبابي كتنصباقو التقبرو سعرز مسقان يختبل بزلعلك سرحلو تلابيام نايلوم عمت فستيفال ودابتات هاقراو الشماقل إيرتراويان أمريكاويان بالزقربو مريئت قشتات بهلاون سنة أباباون مساندوتات سميناراتن موياوي أستمرتاتن نابلساناتن منسياتن زغان عمدبات كمون كالي تحسسات دميقون يروم أزي كم زيلن كله سمرات أب علامة سطمات أب مختم وحصل أولاونات بالزبل تيما بعسران تشعاتن زتغفته شاوعي عمتاوي وعلى هاقراوش ماقل إيرتراويان أمريكاويان بسلسان حدن حمله بعود تزازيمه وعلى نيثات إيرترا أبزا نبحدش علماء السرعات السلاقل زل العالم بوليتيكاون ديبلوماسيون مداي الرقاقيتاتو أبزا العوتن أبقدمي أزل العدلاتن بالدهوتاتن بعمقوة الحلم زتاي ترى أبو ساز نوبر زيغاتات أب معزاز هاقرا وحدنات معقابن موراسن إيرتراوي بهلن مننتن كمون مدلدال هاقراويان ودابيتاتن بدنفع كسر حسويعام أبزي عزوز تساتفو السرقا بتصلو على حيال ودابتات المرقاتن هاقراو نقحاتن مختل معاتن مبراقم زحقز مرحب ودنا ودبا وعيو كمستحان سسي أتي زبزحان حبريتا أفليتو نمسكنكا غرمسكال غرزجير من محدار زوبا قاش باركا عود سبورت مدنفع بعتو بيسرح كم ظلم ناتتاز زقبر بعد ما أكلنا تخم زخانا قليصم وكيل إرينا كداو تولد بملكعة ساب نزدالو وتحستو ميكائيل حرقو كقربلنا يوم من محدار زوبا شباركا عود سبورت بمدنفع تساتفنا أتلتات أب زوباون هاقراون مدرخات معباين بولسات سبورتنياتات مفراين زحقز بايتان مفتار أبزي تقبرو مربات بعتو بيسرح كمزولو تقليصوم زي استقلت بحدن حسا بارنتو أبستخايدة نأتلتات نايمت باع مدرغيوم
ኣብታ ኣጋጣሚ ኣብ ዝተፈላለየ መድረኻት ንዞባ ጋሽ ባርካ ወኪሎም ንዝተሳተፉን ዓወት ንዘመዝገቡን ኣትሌታት ገንዘባዊ ሽልማት ክዕደል ከሎ እቲ ብምምሕዳር ዞባ ዝተወስደ ተወግሶ ፍናን ኣትሌታት ኣብ ምብራኽ ዘለዎ ተራ ቀሊል ከም ዘይኮነ ተሓቢሩ ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትን ኣቶ ኢድሪስ ሳሌሕ ዕላማቲ መደብ ዓውዲ ስፖርት ነቶም ኣብቲ ዓውዲ ዝነጥፉ ስፖርተኛታትን ኣካላት መንግስትን ጥራይ ዝግደፍ ዕማም ከም ዘይኮነ ንምንጻርን ኣትሌታት ኣብ ዕለታዊ ንጥፈታቶም ዝደምቅሉ ባይታ ንምፍጣርን ከም ዝኾነ ገሊጾም ኣማሓዳር ዞባ ጋሽ ባርካ ኣምባሳደር ማሕሙድ ዓሊ ሑሪ ቦገኑ እቲ ኣብ ዓውዲ ኣትሌቲክስ ዝምዝገብ ዘሎ ዕቤት ድምር ውፅኢት ናይቲ ስፖርተኛታት ዝገብርዎ ውልቃዊ ጻዕሪ ኣብ ዓውዲ ስፖርት ዝግበር ዘሎ ወፍሪ ከምኡውን ኮምን ኣካላት መንግስትን ዝገብሮ ዘሎ ኣበርክቶ ስለ ዝኾነ ብዝለዓለ ክድፋሉ ብምትሕሳብ ተካት መንስያት ምፍራይ ኣብ ኣብያተ ትምህርቲ ብምትኳር ክስራሕ ጸዊዑ ኣብታ ኣጋጣሚ ኣብ ማራቶን ኣስመራ 2025 ንዞባ ጋሽ ባርካ ወኪሉ ዝተሳትፈን ካልኣይ ደረጃ ዝሓዘን ኣትሌት ናሆም ኤርምያስ ዝርከቦም 5 ኣትሌታት ካብ 4,000 ክሳብ 15,000 ናቕፋ ተሸሊሞም ኣብ ንዑስ ዞባ መንደፈራ ረብሓታት ወፍሪ ተምሃሮ ንልምዓት ካብ ዓመት ናብ ዓመት እናደመቐን እናሰረፀን ይመጽእ ከም ዘሎ ተገሊጹ ኣብ ዝሓለፈ 4 ዓመታት ኣብ 7 ቦታታት ዝተተኽለ 250,000 ፈልስታት ብዝተገብረሉ ሓለዋን ክንክንን ኣብ ዘተኣማምን ደረጃ በፂሑ ከም ዘሎ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻት ንዑስ ዞባ ኣቶ በረኸት ተኽለስላሴ ሓቢሮም ሎም ዓመት ድማ ኣስታት 900 ተምሃሮ ብመምህራንን ሰሙያ ሕርሻን እናተኣልዮም ኣብ 7 ነቁጣታት ተኸፋፊሎም 40 ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን يعمو كم زلو بمتكاس زاجيت أستات 27 كيلومتر قناطاو زالا كسرحن كلهم 28 شحقو دا قد تخواعيتو فلستات كم تتخلو الله أفليتهم أبت السرح ساتفو زلو تمهارو بقدهم بزتواهبهم تألخو بعوات نمززام بتك هاتي صرحو كم زلو قليتهم إذا خمزين كلو أزازي بوليس نوزوبا من دفرا كابيتان هافتو والداب أب حقن سعبينات قبناتن بدلاتن زتا كوراس تمهرو نوفارو كهبن كلهم نبرت من محدار كبابي عد حرد ما أب كبابي توافيروم نزركبو التبابيعهم أب الزوبا عن سبا أب استفلالي نوزوباتات زركب من إسيات نزلوهم زنبالن توهبون من اللاي مياو بقعاتهم نمبراخ يسرح كم زلو بيت صحفات حمامات قليتهم اتبيت صحفات نزقلت بسلسة نحسة أب كارن أب عود موزيكا نمسدنت فوق سنة أبابوين أب زكايرو زتاكوينوم ميا سنة أباب بنوحة سعارن من لانس لازم عبل حصرتن نوحتن سلطناتات كدفع اللهم أزغاخيرهم تساتفت بوغنوم عامتات منسيات أب سنة أباب من بربارن من عبالن قداي من مياوين سنة أبابوين هاجرنا ناب زوباتاتن وسان زوباتاتن وريدهم بلوصات مياوين مفرايك صرحو كم أون عامتها زهن سلطناتات وردراتن كود بتلابيوم حلف حمامات زوبا عن سبا أتو أزاز برخات أب زهبو مزاز مقال عامتها جمرتي سنة أبابوين معباي أب نوسان زوباتات ناي موزيكام تلهيت دراما دمصن سنة صحفن مبقس سلطناتات يوهاب كم زلوم نخلن الزوباتات زساتف عامتا وردرات دما كم زكير بمحبر قنو ما أدتا سنة بابن مسسان كسرح مخانو حبير اللهم أبنو الزوبا تسني أبترا من السيات قبل معطاو مربازة كوراس تمهرو بسلستان حسن وفارو كرمتا ولمعات سواهيبهم أتي بأبيات صحفات حمامات أن تمرتن استودى باستمرهم حلفة حمامات آتو ملس قبراي أبزهابو مجلسيم من السيات تمهرو قبل معطاو مرباز زقبرو أبركتو قليل كم زيكونا بمتكاس أبستوا فورو مرب بنقحت كساتو فوتسلابيوم أتو ملس أسعبو تمهرو قبل علة زكايدو حملاي وفريم أب كرامات قصة زغولو حمامات نمكتا أب تسريت أكبابي تساتفهم كعززهم أبناي كرامات عرفتهم دما أما معبال نفسهم تغيطهم كسارحو أزغاخيرهم أمو داتا دما سنة مقبار قزية مخبارن تعرن نتمهاراي نبعوز زبطعو كبرتات مخانوم بمتكاس بقبو كتك أمولهم تسويعهم تمهارو بقدوم كبابي أمنا بحملاي نمقيار زي السلاسل وزلو وفري نمعوات بلوعل توفاينات كم صرحو قليصهم أمنو الزبات السنة لوم زبن أو وفر تمهارو نلمعات أستات 600 تمهارو يساتف اللهم أبنو الزبا حمل مالو من محضار كبابي زرون بسلسة نحسة ساعة شوعات مشات بروبا سراوات سقر زنبرت أمبلانس بقاشا وحج بموصادم تسافرتا بمو الأم كم زموتو وكيل إيرين حبيرم
እታ ሰሌዳ ቁጽሪ ERGA 1399 ሰቀለት ኣምቡላንስ በተጋሻ ውሕድ ተወሲዳ ስለዝተገምጠለት መራሕ መኪና ዝርከቦም 11 ሰባት ህይወቶም ከም ዝሰኣኑ ካብ ፖሊስ ዞባ ዓንሰባ ዝተረኽበ ሓበሬታ ኣፍሊጦም ሬሳታት ናይቶም ግዳያት ብምሉኡ ከም እተረኽበን ስነ ስርዓት ቀብሪ ከም እተፈጸመሉን እቲ ሓበሬታ ብተወሳኺ ኣረዲኦም ሓላፊ ምክልኻል ገበን ካልኣይ መደበር ፖሊስ ከረን ኢብራሂም ኢድሪስ ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ካብቶም ዝሞቱ እቶም 8 ቤተሰብን መቕረብን ኮይኖም ንምብጻሕ ካብ ቁርደት ዝመፁ ምዃኖም ክፍለጥ ተኻኢድሎም ጠንቂ ናይቲ ሓደጋ ኣብ ምፅራይ ከም ዝርከብ ጠቒሱ ድማ ኣብ ግዜ ክራማት ከይረጋገጽካ ናብ ውሕጅ ምእታው ከቢድ ሓደጋ ስለ ዘስዕብ መራሕቲ ተሽከርከርቲ ጥንቃቐ ክገብሩ ተላብዮም ዝስዕብ ዜናታት ሃገራት ወጻኢ ዝኸበርኩም ተዓዘብትና ንምክትታልኩም ደጊምና ብኽብሪ ንዕደም ዜና ወጻኢ ፍሉይ ልኡኽ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ስቲቭ ዊትኮቭ ኣብ ሰሙን እዚ ኣብ ሩስያ መብጻሕ ክፍጽም ምዃኑ ቤት ጽሕፈት ክረምሊን ኣፍሊጦም እቲ ኣብ መፋርቕ ናይ ሰሙን ክካየድ ከም ዝኽእል ዝግለጽ ዘሎ ዑደት ኣካል ናይቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ተጀሚሩ ዘሎ ዲፕሎማስያዊ ርክባት ምዃኑ ዝሓብር እቲ ቤት ጽሕፈት ስቲቭ ዊትኮቭ ምስ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ተራኺቡ ክዘራርብ መደብ ከም ዘሎ ኣረዲኦም ሩስያ መብጻሕ ናይ ኣሜሪካዊ ላዕለዋይ ልኡኽ ኣብ ዲፕሎማስያዊ ገስጋስ ክልቲአን ሃገራት እወታዊ ኣበርክቶ ከም ዝህልዎ ኣሚታላ ኣብ ትርክብ ኩናት ዩክሬን ካብ ቀንዲ ኣጀንዳታት ክኸውን ከም ዝኽእል ብኣጉይ ይእመት ሩስያን ኣሜሪካን ኣብዚ ዓመት እዚ ሓያሎ ዲፕሎማስያዊ ርክባት ላዕለዎ ሰመዝን ናይ ቴሌፎን ዝርርብ መራሕትን ከም ዘካየዳ ጸብጻባት ይጠቕሱ ንዩክሬን ናብ ኔቶ ንምጽምባር ዝግበር ዘሎ ጻዕሪ ካብ ቀንዲ ጠንቂ ናይቲ ልዕሊ 3 ዓመታት ኣውፂሩ ዘሎ ኩናት ዩክሬን ምዃኑ ሃንጋሪ ገሊጻ እቲ ናይ ምጽምባር ውጥን ኣካል ናይቲ ኔቶ ናብ ምብራቕ ኤውሮጳ ንምስፍሕፋሕ ዘካይዶ ዘሎ ምንቅስቓስ ምዃኑ ዝጠቐሰ ቀዳማይ ሚኒስተር ሃንጋሪ ቪክቶር ኦርባን እቲ መደብ ጠቕሊሉ ክቋረጽ ጸዊዑሎም ኔቶ ንዩክሬን ንምጽምባር ዘካይዶ ዘሎ ጻዕሪ ምዘየቋርጾም ነቲ ኩናት ብዘተ ንምዕራፍ ዝካየድ ጻዕሪ ክሰምር ከም ዘይክእል እዩ ቀዳማይ ሚኒስተር ኦርባን ገሊጾም ኣባል ኔቶ ዝኾነት ሃንጋሪ ኩናት ዩክሬን ብዘተ ክዓርፍ ከም ዝግባእ ብምጥቃስ ናብቲ ሃገር ወተሃደራዊ ደገፍ ክትልኽ ከም ዘይጸንሐት ጸብጻባት ይጠቕሶም ከም ሳዕቤኑ ምስቲ ኪዳን ዘለዋ ዝምድናታት እናንቆልቆለ ከም ዝመጸ እቶም ጸብጻባት ብተወሳኺ የረድኦም ኣብ ፈለማ 2022 ዝተወልዐ ኩናት ዩክሬን ሳዕቤናት ምስፍሕፋሕ ኔቶ ናብ ምብራቕ ኤውሮጳ ምዃኑ ወተሃደራውያን ክኢላታት ክሕብሩ ጸኒሖም እዮም ፊሊፒንስን ህንድን ንፈለማ እዋን ኣብ ባሕሪ ደቡብ ቻይና ሓበራዊ ልምምድ ሓይሊ ባሕሪ ኣካይደን ዕላማ እዚ ብ3 4 ናሕሰ ዝተኻየደ ልምምድ ወተሃደራዊ ዝምድንአን ብሓፈሻ ናይ ሓይሊ ባሕሪ ድማ ብፍላይ ንምድንፋዕ ምዃኑ ገሊፀን ኣለዋ እዚ ልምምድ ፕሬዚደንት ፊሊፒንስ ፈርዲናንድ ማርኮስ ኣብ ምምዕባል ሓይሊ ባሕሪ ንምዝታይ ናብ ህንዲ ኣብ ዝቐነየሉ እዋን ተኻይዶም ፊሊፒንስን ህንድን እቲ ልምምድ ንኻልኦት ወገናት ብኣሉታ ከም ዘይጸሉ እኳ እንተገለጻ ብጉዳይ እጀታ እቲ ማያዊ ኣካል ተፈጢሩ ንዘሎ ዘይርግእ ኩነታት መሊሱ ከኽርሮ ከም ዝኽእል ግና ይእመት ኣሎ ዝዓበየ ክፋል እቲ ማያዊ ኣካል እጀታ ምዃኑ እትገልጽ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና እቲ ዘይምቅራው ኣብ መንጎ ዝምልከተን ሃገራት ብዝካየድ ዘተ ጥራይ ክዓርፍ ከም ዝግባእ ገሊጻ ኣላ ቻይና ኣብቲ ማያዊ ኣካል ንዝግበር ግዳማዊ ምትእትታው ብትሪ ክትቃወሙ ምጽናሓ ዝፍለጥ እዮም ባሕሪ ደቡብ ቻይና ዓመታዊ ልዕሊ 3 ትሪልዮን ዶላር ዝግመት ንግዳዊ ምንቅስቓሳት ዝካየደሉ ስትራቴጂካዊ ማያዊ ኣካል እዩ ኣብ ሰፊሕ ክፋል ጊኒ ዝወቕዐ ዝናብ ብዘስዓቦ ብርቱዕ ዕልቕልቕ ሰባውን ንዋታውን ክሳራታት ወሪዶም በቲ ተፈጥራዊ ሓደጋ ዛጌት 25 ሰባት ከም ዝሞቱ ዝሓበሩ ጸብጻባት 10ታት ደሃዮን ጠፊኡ ስለ ዘሎ ቁፅሪ ምዉታት ክዛየድ ከም ዝኽእል ኣሚቶም በዘይካዚ ብሰንኪ ሓደጋ ኣማይት ኣባይቲ ከም ዝዓነወን ብሰንኩ ኣሽሓት ነበርቲ ከም እተመዛበሉን ሰመዚ ስርሒት ምድሃን ህይወት ጊኒ ገሊጾም ርእሰ ከተማ ኮርናክንን ከባቢኣን ሕልፊ ካልእ ከባቢታት ከም እተሃስየ ዝተቐሰ መንግስቲ ጊኒ ኣብቲ ከባቢ ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ኣዊጅሎም ኢራንን ፓኪስታንን ኣብ ዝተፈላለየ ጽላታት ዘተኮረ 12 ናይ ምርድዳእ መዘክራት ተፈራሪመን
እተን ሃገራት ንስምዕ ዝኸተማም ኣብ ፓኪስታን ናይ ክልተ መዓልታት ናይ ስራሕ ምብጻሕ ዝፈጸመ ፕሬዚደንት መስዑድ ፔዜሽኪያን ምስ ቀዳማይ ሚኒስትር ፓኪስታን ሸህባዝ ሸሪፍን ካልኦት ሰመዝን ድሕሪ ዝገበሮ ርክባት እዮም እቲ ስምምዕ ንጽላት ቱሪዝም ሕርሻም ሕጊ ኢንዱስትሪ ሳይንስን ቴክኖሎጂን መጓዓዝያ ባህላዊ ቅርስታት ንግድን ቁጠባን ዝሽፍን እዮም በተወሳኺ ንግዳዊ ዓቕሚ ንምስፋሕን ርክብ ህዝቢ ንህዝቢ ንምሕያልን ምትሕብባርን ንምዕባይ ዝዓለመ ከም ዝኾነ ተገሊጹ ኣብ ትርክብ ቀዳማይ ሚኒስትር ፓኪስታን ሸህባዝ ሸሪፍ ኣብ ሃገሩ ንሰላማዊ መዓላ ዘገልግል ኒክሌሳዊ መደበራት ኢራን ንዘለዋ ጽኑዕ ደገፍ ደጊሞ ብምርግጋጽ እስራኤል ኣብ ልዕሊ ኢራን ዝፈጸመቶ መጥቃዕትን ኣብ ወሽመጥ ቃዛ ተካይዶን ዘላ ግፍዕታትን ብትሪ ኮኒንዎም እዚ ከምዚ እንከሎ ክልቲኦም መራሕቲ ኣብ መንጎ ሃገራቶም ዝካየድ ዓመታዊ ንግዳዊ ምልውዋጥ ናብ 10 ቢልዮን ዶላር ክብ ንምባል ኣብ ምርድዳእ በፂሖም ፕሬዚደንት ኢራን መስዑድ ፔዜሽኪያን ስልጣን ካብ ዝሕዝ ንድሓር ኣብ ፓኪስታን ዑደት ክፍጽም እዚ ናይ ፈለማ ከም ዝኾነ እዩ ዝሕበር ዘሎም ቀዳማይ ሚኒስትር ፓኪስታን ሸህባዝ ሸሪፍ ኣብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ኣብ ኢራን ኣብ ዘካየዱ ዑደት ኣብ ምዕባል ቁጠባዊ ዲፕሎማስያዊ ወተሃደራውን ጸጥታውን ዝምድናታት ዘተኮረ ዘተ ከም ዘካየደ ጸብጻባት የረድኦም ኣብ 2024 መጠን ንግዳዊ ምልውዋጥ ኢራንን ፓኪስታንን ልዕሊ 3 ቢልዮን ዶላር ምንባሩ እዩ ዝግለጽ መንግስቲ ደቡብ ኮርያ ካብ ሎሚ 4 ናሕሰ ጀሚሩ ኣብ ደቡባዊ ከባቢታት ሃገሩ ጸረ ሰሜን ኮርያ ፕሮፓጋንዳ ንምፍናው ከገልግል ዝጸንሐ መጉልሒታት ድምፂ ከኣልዮ ከም ዝጀመረ ኣፍሊጦም ሚኒስትር ምክልኻል ደቡብ ኮርያ ኣብ ዘውፅኦ መግለጺ ምእላይ ናይቲ ዓበይቲ መጉልሒታት ድምፂ ኣብ መንጎ ደቡብ ኮርያን ሰሜን ኮርያን ዘሎ ወጥሪ ንምህዳእ ዝሕግዝ ግብራዊ ስግምቲ ከም ዝኾነ ሓቢሮም እዚ ምዕባለታት ዝስዕብ ዘሎ ሓድሽ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ሊ ጃይ ሊዩንግ ሃገሩ ምስ ሰሜን ኮርያ ዘለዋ ዝምድና ብምምሕያሽ ዝርብ ንምብጋስን ኣብ ሓውሲ ደሴት ኮርያ ሰላም ንምስፋንን ከም ዝሰርሕ ብተደጋጋሚ ክገልጽ ድሕሪ ምጽንሑ እዩ መንግስቲ ሰሜን ኮርያ ሓድሽ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ኣብ መንጎ ጎረባብቲ ዝምድና ንምምሕያሽ ኣብ ዝገብሮ ዘሎ ፈተነታት ሃገሩ ተገዳስነት ከም ዘይብላ ብ27 ሓምለ ምግላጹ ዝዝከር እዩ ይኹን እምበር መንግስቲ ደቡብ ኮርያ እቲ ብሰሜን ኮርያ ዝተዋሃበ መግለጺ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ዘይምትእምማን ኣብ ዝለዓለ ጥርሲ ከም ዝበጽሐ ዘርኢ ምዃኑ ብምግላጽ ሃገሩ ኣብ ሓውሲ ደሴት ኮርያ ሰላም ንምስፋን ጻዕርታት ክትቅጽሎ ምዃና ሓቢሩሎም ኣብ 2018 ኣብ መንጎ ፕሬዚደንታት ዶናልድ ትራምፕን ኪም ጆን ኡንን ዝተበገሰ ዲፕሎማስያዊ ርክባት ቅልውላው ሓውሲ ደሴት ኮርያ ንምህዳእ ኣበርክቶ ክገብር እኳ ትጽቢት እንተነበረ ነዊሕ ከይሰጎመ ከም ዝተኸልፈ ዝዝከር እዩ መንግስቲ ኢራን ከም ኣካል ናይቲ ኣብ ስትራቴጂካዊ ፖሊሲታት ምክልኻል ሃገሩ ዘካየዶ ዓበይቲ መዋቕራዊ ለውጥታት ሓድሽ ባይቶ ምክልኻል ከም ዘቆመ ሓቢሮም እዚ ሓድሽ ባይቶ ምክልኻል ብፕሬዚደንት ኢራን መስዑድ ፔዜሽኪያን ዝምራሕ ኮይኑ ሓለፍቲ 3 ጨናፍር መንግስቲ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊትን ዝምልከቶም ሚኒስትራትን ዝሓቆፈ እዩ ላዕለዋይ ቤት ምክሪ ሃገራዊ ድሕነት ኢራን ትማሊ 3 ሓምለ ንምቋም ናይቲ ሓድሽ ባይቶ ምክልኻል ከም ዘደቆም ማዕከናት ዜና ሃገር ኣቃሊሐን እዚ ባይቶ ምክልኻል ስትራቴጂታት ምክልኻል ንምዕባል ውጥናት ምክልኻል ንምግምጋምን ዓቕሚ ሰራዊት ኢራን ንምዕባይን ከም ዝሰርሕ ዝሕበር ዘሎ ውድብ ነዳዲ ዘፍርያ ሃገራት ማለት ኦፔክን ሩስያ እትርከበን ኣባላት ዘይኮና መሻርክቲ ሃገራትን ካብ ዝመጽእ ወርሒ መስከረም ንመጠን ፍርያት መዓልታዊ ብ548,000 በርሚል ከዛይድኦ ከም ዝተራዳድኣ ኣፍሊጠን سعود عرب روسيا عراق حبرات إمارات عرب كويت كازاخستان الجيران عمان زركبان أول هجرات ودب كنتات عداق عالم بمجمجم تمال سلستنا حسب بمانزا أبز كيادو أخيبام نتوسانة كم زو الصدائي زقل الظلم التوسين الظلو فريات وسخ أبو كنتات عداقاز تمركسو كزايد ويونكو قدر كم زخ اليوم اتم هجرات حبيران زلوام دحر زي فريات ندادي نموسح سقومتين لومي 4 نحسه واغا ندادي اب عداقاتات اسيا كم زغودل يزق على حزلهم ابال هاجرات اوبيكن مشارختنن نمطن فريات ندادي اب ورح نحسه معلطاوي باستات 548,000 برميل اب ورح حمله دما علتاوي بالعلي 410,000 برميل كم زعبيو زذكريم اتن هاجرات نمطن مهرت ندادي ناب ورحت تقمت نموسان ون زمت شوعة مسكرم أخيبا كايدا مدب تتحيز اللهم زيناتات المزام كان دارس زين هارق ملكم
عمتاوي فستيفال إيرتراويان نبرت أمريكا كاب حدا كساب سلسة نحسة بالعلم معرك تخيدهم محدار زوباغاش باركا عود سبورت مدنفع بعطو بيصرح كم زلو تحبيرهم أبنو زوب حمل مالو بحدقا وحج عسترت حدا السبات ميتهم فلوي لوخ بريزيدنت دونالد ترامب أب روسيا مبتح كفت سمخانو بيت صحفة كراملين حبيرهم نيوكرين أمنيتون متصنبار زقبر زولو تعاري كأند تنكي كينات يوكرين مخانو هنغار غليسام فيليبينسن هندن أب بحر دوب چاينا حبراول من مرحيل بحرا كايدن حفش وزينة تزازيم اللو مسترف مرباتنا نحرقكم وغني بروح مشات